حالا دیدی بچم بعد خواهن رو انا همینطور جزا میدهند. جانی بابا بعد خواهانی پدرت تمام شوی ندارند. بهترش رفتیم خوراک میخوریم. باقی مانده ای رقیبان را بد میزنی. رفتیم خوراک میخوریم. خوب شد رحمت اشتهایی تام. سلامت باشه سلامت باشه. مرحمت بشیم سرم. این یرکه مادر جانش بیدار شد کو؟ بیا بچه سلام علیکم. چینه دیگه من پدر تیر مونده ایستادم. سلام پدر جان. سلام تو باک من خستی؟ خب بهروز جان درس‌ها چه خیلی بچم؟ درس خوبن. با درس؟ پدر جان من پدر تیر مونده ایستادم. بهروز بچه همیشه درست نمی‌رود. اوه صبح بخیر پروفسور. اکه منصور شما خوب هستید؟ خوب. این اعضای شورای علمی در بیرون تو رو انتظار هستید؟ بله پروفسور سر. پروفسور سال. بیا بچه اوچه. بیا پسر پسرم بیا پسرم. سلام بچه ها. ایوا این پروفسور از کجا گرفتین؟ با فکرم کارای جوجو. عمیق رفتی با فکرم بهروز باز با رفیقانش. پسر جانم لبای کی کلین دور میشوی؟ نصیب می شود. کاش که منصور در جان. عروست را میدیدی. ای بچه ها اویسته ما رو میکشی چی نمیشه من گفتم کو همراه شما نمیرم Băi, pagou a vreo Tá băgând bușeiro de... Profesor, Asta n-am ecran. Amo.
این آخران بار بود که من همراه شما آمدم. من دیگه حیات دارم در ماشین شما نمیشینم. بهرو درس کردیم. درس؟ یا اینکه همون یا که گفته چی فکر داری؟ شعبه تفتیشات این دفعه کار رو پیش از ما تمام میکرده باشد؟ چون هر وقت دوستم، چون هر وقت بعد از ما. سلام علیکم. رئیسم اینجاست. بله اینجا. یک واسه. مرحمت دارید. سلام علیکم. سلام علیکم. مرحمت. مرحمت شنید. خوش. به شما چه خدمت کرده میتوانم؟ ما فهمیدیم که بانک شما لایحه های ساختمانی را دستگیری می کند. میخواهیم با شما همکاری کنیم. برای همین نزد شما برای مصلحت آمدیم. این لایحه ما نه تنها به ما بلکه به شما هم فایده کلان میارد. باز خوبیش در آن است که یک گوشه کناری پایتختمان آباد می شود. آبادانی کشور. بله. نه دوستی عزیز، اجنه نامی نیکی ما و شما نمیماند. هدف ما تنها پول کار کردن نیست، بلکه از خود نامی نیک گذاشتن است. نامی نیک. فکر شما به من معقول است. شما حجتهای در کاری را پیشنهاد کنید، ما دیده میبراییم و در یک جایگی با شما این عملی نیک را انجام میدیم. من باوری دارم که غیر از این کار باز بسیار کارهای دیگر را یک جای به انجام میرسانیم. انشاءالله انشاءالله. مرحمت. قهوه. بانو بفرمایید. تشکر. نفهمیدم این ماشین قصه دراز است، باید بگویم. تو با کجا؟ فهمیدم. مایش. السلام علیکم دخترک. شنید برم شما را. دخترک بسیار فکر نکنید و این جوانیت. من میخواهم یک کاری نیک کنم. ثوابش رسد کفایه است. شینید. ماشین زرد هم باشد تاکسی نیست، باور کنید.
بخشش من نو از مشق برآمدم. میفرماید. نه میفرماید. بین 40 میفرماید. به روز رو داد زیاد دخترها طاقت ندارم. من نفهمیدم افتاب امروز از کجا برآمده باشه. از جای هر وقت باک رو پر کن. شما اینقدر آهسته میرونید؟ احتیاط کرونا کسی ماشین ورزشی رانی خیلی نمیراند. با من پدرم ماشین خریده است مثل دیگران. من خودم مهنت میکنم، کوشش میکنم که خودم با مقصد خودم برسم. دیدید این دستها را؟ این همش از دسته کار است. شما آدمی عادی نی؟ باز مهنتی هم بوده اید؟ ورزشیگر هم؟ پدر و مادر شما هم یه چی مهنتی بودن نه که؟ شما از کجا میدونید؟ اگر آنها مهنتی نمی بودند من این چشمک های زیبای شما رو از کجا می دیدم؟ یگان بار حساب کردید که با چند دختر این گفت رو گفته اید؟ نه، لیکن شما یکم دخترید که با گفتگی من راست آمدید. لابا یکا جان نه تشویش نکشید. بله یافتم پورو که شما تو یک جای میخوریم. تو دیدم خیر. اکاد بوزبالایی که شما فکر کردید که من ترسیدم اکادم؟ نه باید همین گردش من کنیم. بهروز و علیکم السلام. این خیلی نامه شده است. شاید قهوه می نوشیم. بخشیش مرا کم انتظار است. کاش که پگاه وامی خوردیم. پگاه؟ می توانید مرا با یک جو برید؟ چرا نه؟ شما فقط سخن کنید. با همین ماشین می آیید. چرا نه؟ من گفتم که شما فقط سخن کنید. پگاه ساعت 9 در همین جو شوید. حتما. وقتم اومد که این روزه. دستگیر شدگان را به ماشین بار کنید. اطاعت. خب اگر حاضر گوید که اینها را برای کی و به کجا بردن آماده کرده ایستاده بودید وضعیتتان سبکتر می شود. اینها رو بهترش به همان اتاق مخصوص بردن لازم. با این آدم فروشان گپ و معامله خوش بیفایده است. خلاصه این انا همون ماشین است. یه جای که در اینجاست. خوب هوا بلندی کردی. گویم که صاحب ماشین جزا شد دادی. اکنون ماشین از کجای گرفتی برده به جایش ما؟ راست میگوید. خب حالا صاحب ماشین به خیالم دیرزنک هم شده گیزه.
دختر از کجا پیدا شدی تو؟ چیکار کنم؟ خوابم برده. ایوه ساعت 9 است که این شب روز نمیشود چی برو. سلام. سلام. نامی من بهروز جان. نامی من لالا. لالا. خوب نامی من رو هم از خود کردی. میرویم؟ بله میرویم. میبخشید در نهاری در شما شیرچوی هست؟ میبخشید ندارم. افسوس. میبخشید. با تو چی شد؟ همش خوب است. شوخ بوده. از وقتی با من گذرانده راضی هستی؟ البته از رانندگیت هم راضی هستم. کلیدی ماشین رو میدهی یا حالا هم میخواهی رانی؟
ما حجت‌های لایحه شما را آموخته برآمدیم و با یکشان چیزهای واخوردیم که اجرا کردن آنها برای ما ناممکن است. مصلحتمون دیگر خیل بود کو؟ به شما گفته بودم که کار از روی قانون صورت می گیرد. اگر این حجتهایتان قانونی می بودند مصلحت ما رنگ دیگر می گرفت. هیچ گپ نیه. یگان راهی دیگرش بودگیست که ما شما را راضی کنیم که کاری ما بخیر انجامد. ببخش، راه تنها راه قانونی است. من در تمام عمرم غیر قانون کاری نکردم و به این سن و سال رسیده من این کار را نمی کنم و دیگر این که این پولی کم نیست. ما در مدت کوتاه از عهده این کار می برایم. تفتیشات نمی فهمد. نه را درست فهمید. تنها با راه قانونی. من قانون را ویران نمی کنم. این وظیفه میراثی نیست. حاضر در دست توست، فردا در دست دیگر کس. از وقت استفاده بر، فکری فرزندانت را کن. من با دیگر را غم فرزندانم را میخورم. نه به این راه. روزی میرسد که این کرسی چرمین چوبین و آهن زن زدگی می شود. کینگیری کار خوب نیست. چخیلی که گفتی این وظیفه از سری ما و تو میماند. از سری تو عمیق میماند. این سبیل کار را بود نکرد کن. با آدمی گفتگی چی گفت؟ کار را بود میکند یا نه؟ نه، میگوید پول نداریم. این مقدار پول را فقط بانک فرهاد داده میتونه. نه
این خیلی باشد من بازی را دیگر خطاب میدیم. قلمی تقدیر را من به دست خود میگیرم. فرهاد این نشران شدن در گوره آچش لبه این رو چه خیلی فهمیم؟ این رو ببین. ها چی میخندی؟ مردک جان آخر پسرمان کلان شده است. فهما بیروز هنوز خواب است باشم. سهر بر وقت دویدنی رفته بود. بابا چی شد یا توبه؟ بهرام اینقدر مجبور میکرد سهری خیزد و با او دویدنی رود نمیرفت او. ای خدای اینه بین. من دیگر پول ندارم. با ماشینم چیکار سوزش بوری میریزم؟ هیچ گپ نه؟ مثل من یک دو روز با نالیاز میگردی. من نفهمیدم. تو ماشین نداری چیکار نالیاز دست؟ نال پیاده. فهمیدی اکنون؟ بهروز من به نزدیک شب نشینی دارم میایی؟ باز چی گپ است؟ بیا پس خودت میفهمی. او یزدور میشیم چی پروا؟ بس ماشینت مثل تاکسی زرد هم باشد تو میزی پر
мансур сигори маро надидӣ? ба фикрам дар мошин буд. گوش کن کاپیتان. چیزی من میگم به یگون گپی زیادتی میکنی دادرت را ساخ و سلامت میگیری. اگر یگون خطاگی میکنی از گفته من میبرایی من وعده میدیم که سری دادرت را به مادرت برده میرسونم. من پگو زنگ میزنم. بهرام؟ ها؟ چه گپ شد؟ نه هیچ چیز نه. اندک فشار خونم بلند شد. Вы извините меня, я вас не заметил. Я немножко в растерянности. В растерянности? Сидите дома. سلام پدر. سلام علیکم. مادر جون من درست نموندم. سلام مادر جون. ها از بهروز تشویش نکشید. شب در خانه رستم جماعت دارند. شب نمی آید.
الو گردش فرودگاه بعد از 10 دقیقه. مالش خب. فورگونه که در پیش ماشینت میبینی سوار شو. بین باز بیعقلی نکنی. فکری دادرت را کن. Яроqlo sport. برای ترسانیدن لازم می شود. کار را اجرا میکنی همه سلامت برمیگردی. دادرت هم سلامت برمیگردد. یگان سوال و گپی زیادتی نشود. این یکی از فیلیال های بانکی پدری من است. نترس، همه سوی پدرت رو نمیگیری. گفتم که به یگان گپی زیادتی پیش دارم. سفید با کجا؟ چی گپ است؟ همه با این طرف. بسته نمیفهمه. از پسی کور شده. یگان چی نمانده همش رو گیرید. رفتیم زودتر، کارمون بود شد. اویسته نفس کشید. والجا کمتری دیگر دختر کنید. وزیر یاری تجلی می‌آید. با بیرون زودتر. یاران راپورتا خیزر توی دست ها با پشت سرت را به طرفی دیوار. سلام علیکم. رئیس همینجاست؟ بله اینجا هم. میبخشید شما رو کی گفتم معرفی کنم؟ ناظر ریاست کارهای داخلی. یک لحظه. مرحمت دارید. سلام علیکم. ناظر ریاست کارهای داخلی عزیز مرادов. مرحمت بشینید. خدمت. ما یکی از دزدان فیلیال بانک شما رو در وقت جنایت دستگیر کردیم. بسیار خوب.
من فکر نمیکنم که این خبر به شما خوش شد. من شما را نمیفهمم. گپ در سری آن میرود که دستگیر شده پسر شماست. بیروز؟ نه، کاپیتان میلیسا بهرام دولت. بهرام؟ بله. هیچ باوری ندارم که این کار رو بهرام کرده باشد. مادر جان، هیچ یک جنایتکار در نزد قانون و حتی در نزد خداوند بی جزا نمیماند. میبخشید مادر جان. چی کاری کردت بود؟ بچه جون چی گپ شد؟ بچه گپ زنید. چه گپ زنید خویش؟ بچه پسرم کنی باز یک بار دیگر. کنی ای جونی باباش. شو السلام علیکم. سلام. رئیس از کرسی های چرمی با چوبی گذشتیدم. شاید رفته یک پیاله چای نوشیم. من تکلیف میکنم. تشکر. با نبیرم کمی سیر و گشت میریم. مایلش خداحافظ. صحبت ها باقی. بابا جان بیایید.
بیاید با خونه رویم. بابا جون خیزید بابا جون. بیاید با خونه رویم. من با خونه رفتن میخواهم. بابا جون خیزید. من خونه رفتن میخواهم. بابا جون خیزید بابا جون خیزید. خیلی بهروز جون، خدای هم بخیر گذاشت. چند شب است که باز خواب نکرده ای. در رو کمی استراحت کن. سلام علیکم. سلام علیکم. میبخشید بهروز دولت کدوم شما؟ منم. شما را به خدمت حربی دعوت میکنیم. مرحمت. من نفهمیده استودام که. سلام خاله. پسرتون را به خدمت حربی دعوت میکنیم. آخه پسری من حالا دانشجو است. معلومات درباره آن که پسری شما قریب 2 ماه میشود که از دانشگاه خارج شد. بهروز این چی گفت؟ اومدند. رفیق لتینانتی کالون، در وقتی پاسبانی من یگان حادثه رخ نداده است. پاسبانی رقم 2 بستی 3 سرباز قطاری بهروز دولتов. پاسبانی بستی 1 سرباز قطاری بکوف. پاست رو موقتا زیر نظارت خود گذارون. پاسبانی بستی 3 سرباز قطاری با امرادов. من برای قبول نمودن پست و پست اطاعت.
иҷозат рафиқ полковник. марҳамат. сарбози қатори давлатов бо амри шумо ҳозир шуд. нишин бачам. сарбози қатори давлатов. нишин бачам. аз хонаатон барканома омад нисбати модаратон ки бемор аст. барои шумо мо барои 10 шабона рӯзӣ рухсатӣ додем. ним соат вақт доред, омода бошед. баъди омодагӣ ба ман гузориш диҳед. итоат. аскарбача салом. бузбала шудаи ку? ту чӣ ҳол дорӣ ҷураҷон? мешавад. хайр ба хайр аст. биё меравем. аз дидорат шодам ҷураҷон. ҳар боре ки бо ҷоҷо во мехӯрдем ёди ҳамон рӯзҳоро мекардем. танҳо ту намерасидӣ. лола чӣ хел бошад? охир он боре ки дида будам мисли пештара хушбахт хушҳол набуд. хуш ёдаш дар ким куҷост? ҳаминашро медонам ки ҳоло ҳам дар фикри туст. аз ҳоли ман бохабар бошад? бале, ҳамашро фаҳмонда будам. лек мегуфт чаро як бор занг намезанад. бале, ҳамин суроғ аст. маро мунтазир шав, ман ҳозир меоям. ассалому алайкум. ассалом. ман беҳрӯз давлатов ҳастам, писари назира давлатова. ман дар хизмати ҳарбӣ будам. ба ман аз ин ҷо мактуб омад ки модари ман дар ин ҷо бемор аст. як лаҳза, ман ҳозир меоям. беҳрӯзҷон. салом холаи фароғат.
شما اینجا چی کار میکنید؟ من رئیسی همین خانه پیران سالن. شما با من مکتوب روان بله کردید؟ پسرم. پس مادرم در کجاست؟ خاله جان چرا گریه میکنید؟ خاله میونت را سخت بند. مادرت 20 روز پیش از اولم چشم پوشید. تا حال من از ماه تو سیر نشدم. این لباس های مادرت بیروز جان. این سوکش. تشکر خاله جان. بهروز جون، جانی مادر، چی گویم که تقدیری بدمان آیله خوشبخت و آسوده من را تیره و پریشان کرد. یک چیز را فهمیدم که اگر اشک مادر ریخته دریا شود هم پیش راهی غم را گرفته نمی توانسته است. هر باری که به عکس آیله من می نگرم روزهای خوبی با هم گذرانده من به یادم می آید. اما من شب و روز چشم به راحت هستم پسرم کی بر می گردی و با عروسی نازنینت زندگیتان را از نو آغاز می کنی. برگرد پسرم، برگرد که تو را با عروست بینمو. این دنیای تیره و تار برایم کمی هم باشد روشن‌تر شود. پدرتان با هزار آرزو و نیت‌های نیک برای بهرام جان خانه نو بنیاد کرد. اما از افتش نصیب نگفته بوده است که بهرام جان به چنین بلا گرفتار شد و کارمندانی سود خانه را مهر زده مصادره نموده. تهدیدهای زیاد و بی‌عدالتی پدری با ننگ و ناموست را زیر باری غم افکند و دلی صاف و بی‌غشش به این تاب نآورد. بعد از سری پدر اشک چشمانم خشک نمی شدند و پیوسته می گریستم. با این حال نزدیکان را ناراحت کردن نخواستم. به نزد دوانم که او مدیری خانه بی پرستاران است آمدم. او چندین بار خواست که مرا به خانه خودش ببرد ولی من رد کردم. تنهایی جستم، با غمم تنها ماندن خواستم. شهلا جان باشد کودکانش را گرفته به خانه پدر و مادرش رفت.
وقتهای آخر چنان رو افتادم و بیحال شدم که حتی قلم را داشته نمیتوانم. پسر جانم، آرزوی آخرینم همین که تو را و بهرام جان را یک بار دیگر ببینم، مثل روزهای خوبم شما را به آغوش گیرم. سبب دور بودن من از تو آن همین قصه بود. مادرم آرزو داشت که این گردن بند را با گردن کلینش بندد. افسوس من دیگر چیزی به یو کسی ندارم، نه پدر و مادر نه خانواده. من نمیدونم به تو چی وعده دهم. بهروز، نه خود ندانی به من چیزی لازم نیست، تنها تو باشی. بچه شما 5 دقیقه وقت دارید. مادرم ما رو موند و رفته که بهروز جان دادر یکش تقدیر آیله ما چونی بود است دادر جان. چی چاره؟ خودت را با دست گیر، مرد باش، مرد. با مانند تو مرد باشم. از کاری کرده تو دل پدرم از کار ماند، وفات کرد. بچه هم باشد مثل بسایبا در بسایب خانه. از فکری تو در غم و اندو سوخته کباب شد. رو زن و کودکایت رو پیش پا کردی، مردی مگر همی داست. من همش رو میفهمم دادر، من میفهمونم. نرس مرا. وقتی شما تمام شد خانه مرا اتاقی خودت رو بین. رزید که ای طرفی چند همش رو میفهمی. مرا ببخشید که من نتوانستم شما را محافظت کنم.
گریان شو. چی شد با این نمیگشاید؟ یک لحظه بیروز حاضر من علاجش را میابم. آنگام در کجا بوده است؟ این رو به کارگران مقامات داده. اکم رو از محبس آزاد کردن در کار. بهروز جان، جولا جان، سرسیمه نشو. اگر این طور می بود بهرام در محبس نمیشیش. خودت اندیشه کن. پس چرا فلش کارت رو پنهان کرد؟ خلاصه ما از این خبر داریم. کسی نفهمد. درست. از بانک چقدر پول دزدیده باشند؟ $500,000. خب من نمیفهمم. بهرام و من چی دخل داریم در دزدی آنها؟ باز در نظر گیر که این بانک فیلیال بانک پدرم کار میکردگی بود. شاید به خاطر وظیفه پدرم همه این سرگردانی ها رو به وجود آورده باشند. حاضر در جای پدرم کی باشد؟ کی برای این وظیفه اویلای ما رو نابود و خوار و زار کرد؟ کی باشد وای به انصاف؟ عبدالله شریفوف، رئیس نوی بانک. عبدالله شریف؟ بله. آقای عبدالله شاگردی پدرم است که؟ این فکری ما غلط است. دوزها انیق به خاطر پول این کار کردند. آخر برای دوزها دزدیدن تو و بهرام را به دزدی همراه کردن چه ضرورت داشت؟ شما هم کارشون را میتوانستن. شاید اکای منصور یکون چیز داند. در برای فلش کرده یکون چیز نگوی با. یا خیر اول با بانک رویم. من خودم اکای منصور؟ بهروز جون بعد زنگ میزنم. سلام. سلام علیکم اکا جان. تو از خدمت کی اومدی؟ او چرا با من زنگ نزدی بعد؟ اکای منصور من نخواستم که شما رو تشویش دهم. تو با من بیگانه نیستی، برادری آخر. در بانک یکون پرابلم بانکی داری؟ نه بهرام کمی پول از زندان روان کرده است. رفته گرفته همون کارهای سفیدی رو تاب دهم. چه خیلی سفیدی؟
аз кай боз аз маҳбас ба бонк пул рой мекардам. ягон майда дигар нашуди а? яка коргари органеду шӯхиро нафаҳмидед а? дар ин ҷоҳо чӣ кор доред? ман ҳамин фоидаи чанд вақта доштам. гуфтам ҳавайро гирам. ту дар ин ҷо чӣ кор дорӣ? мехостам каме пул гирам аз бонк. акай абдуллоро низ бо вазифааш табрик кунам. барои ин кор шарт нест ки аз бонк пул гирӣ. ту барои ман бегона нестӣ. ту бародарӣ. не бигир. акай мансур, гӯш кун. лозим нест. нест. ман бегона нестӣ. гӯш кун. биё ба хона равем. ман каме кор дорам. хуб майлаш. ман корҳоямро ба анҷом мерасонам. занги туро интизор мешавам. хоб корҳоят ки тамом шуд ба ман занг зан. хоб майлаш. ҳамин кор 1 сол пеш ҳал мешуд, лекин фарҳод коммунистик. дар гузашта саловот асос корҳои шумо бучида истодааст. насиб бошад бегоҳ мондагиаш ҳам иҷро мешавад. иншаллоҳ. саломат бошед. салом беҳрӯзён. салом ака. биё кани. марҳамат. салом алейкум. ассалом. то ҳол боварам намеояд. тақдирамон чунин будааст. чӣ чора? бале. имрӯз чунину фардо чунон. акай абдулло, ин одамоне ки аз наздатон баромаданд бо падарам кор мекарданд? фикр намекунам. барои чӣ пурсидӣ? дар назарам чеҳраашон шинос дофт. ташаккур акаҷон. ман дер монда истодаам. хоб ман барои ту чӣ хизмат кунам писарам? саломат бошед акаҷон. гуфтам як шуморо хабар гирам. миннатдорам беҳрӯзён. ягон чӣ шуд биё. майлаш. ҳаст ягон чиз? намедонам рустамҷон. лек фикр мекунам ки ин бегоҳ ҳамин ҷоем. ҳозир бошад равем фаҳмем. ин фирмаи ояндасоз чӣ фирма бошад? чӣ алоқамандӣ дорад бо бонку бо падари ман? рафтем рустам. ту дар мошин шин. ман ҳозир меоям. эҳтиёт бош. ассалому алайкум. офарини шумо а? аз саҳар то бегоҳ ман даромада баромада истодам. шумо дар ҷоятон нишаста коратонро ба дараҷаи олӣ иҷро карда истодед. шумо бар ин коргаронро қадр кардан дар кор. эй бародар, агар ҳама мисли ту фикр мекарданд олам гулистон мешуд. хайр, ман ҳам равам аз раис ҳуҷҷатҳоямро гирам ки вақтам рафт. майлаш. саломат бошед. мумкин бирӯз дар ин бегоҳи рӯзӣ тинҷӣ аст? тинҷӣ? шумо гуфта будед ки ягон хизмат шуд муроҷиат кунам. ман дар хизмати шумо. гап зан писарам. шумо метавонед як чизро ба ман фаҳмонед? кӯшиш мекунам. ҳамин ширкати ояндасоз дар вақти падарам раис будам барои чӣ ҳамкорӣ натавонистанд карда? сабаб дар чӣ буд? салому алейкум. салом. ҳамон ҳуҷҷатҳои мо тайёр шуд раис? салому алейкум. марҳамат. ҳуҷҷатҳои шумо ба пуррагӣ тайёр шуд. раҳмат. маро ҳамин чиз бисёр фикрӣ кард ки чаро дар вақти раисии падарам
корҳояшон бо бонк нашуд, лек баъди сари падарам баъд аз шумо раис шудан бонк ҳамкорӣ кард. беҳрӯзҷон, корҳои бонкӣ нозукиҳои худро дорад. масъалаҳое ҳастанд ки гуфтанашон номумкин аст. инро фикр накун. ту ҳоло ҷавонӣ. ҳаёти ту дар пеш аст. акай абдулло, чӣ хел ҳаёт? аз корҳои кардаи шумо ҳаёт дар назарам талх аст. ҳаёте ки дар нону намаки хурдагият туф кардан бошад, инсоне ки ба монанди додар туро гирифта соҳиби кор кардагиятро то ба марг расондан барои вазифа, ҳамин ҳаёт бошад. ман безорам аз ин ҳаёт. сардор, хулоса воқеият чунин аст. итоат сардор. беҳрӯзҷон, инҷо ҷои гап нест. хона биё, ман ҳамаашро ба ту мефаҳмам. хуб? Абдулло. چی گپ شد؟ های کن. بهروز بیا چای نوشیم، یا کمتر به خود بیاییم، بعد یکم فکر میکنیم. بهروز با کی زنگ میزنی؟ با اکای منصور. باوری داری؟ وای برای من مثل اکام بهرام است. نه. اگر منصور با مثل بهرام میشد، رحمتی مادرت با به صاحب خانه نمی افتاد. هزار دوستی نزدیکتان هم باشد، بعد این حادثه ها من دیگر به هیچ کس باوری ندارم. لالا زنگ میزند. درباره واقعه ها چیزی نگویی. لابای جون، من میدونم تو چه گفتن میخواهی، اما این گپی تلفنی نیست. وا میخوریم همش رو میفهمونم. برام شو جانی من. به یگان گپ از پشت من دویدن گیر. خودش چی گپ؟
дар телевизору радио эълон карданд ки ту одам куштӣ. фардо мегӯянд ки туро куштанд. мефаҳмӣ ман дар кадом ҳолатам? ман аз дарун худамро хӯрдам. метавонӣ ақалан гӯӣ ки чӣ гап аст эй одам? биё мегурезем. ҷони ман, куҷо мегурезем? то кай? маро дуруст фаҳм. акам ғайр аз ман касе надорад ва ман бояд ҳамаашро дар ҷои худ монам. ва мову ту бояд озод зиндагӣ кунем, на дар гурезу гурез. ту танҳо бовар кун ба ман ва мунтазир бош. ман дар ҳаросам. барои худам не барои ту. ман ин дунёро бе ту намехоҳам, мефаҳмӣ? лола, дарвеш шералӣ роҳбари ширкати ояндасоз ва гурӯҳи ҷинояткорон аст. ин шахсонеро ки шумо мебинед дар назди дарвеш шералӣ вазифаи махсус доранд. ин шахсеро ки шумо мебинед дирӯз аз самбонк ҷасадашро ёфтанд. инчунин ҷасади раиси бонкро низ ёфтанд. посбон овози тирпаронеро шунида давида меояд ки касеро намеёбад. ҳамон вақт Беҳрӯз Давлатов дар назди раиси бонк будааст. аз рӯи суханони посбон ва аз рӯи камераҳои назоратӣ дар ҳақиқат вақти даромаду баромадаш ба вақт мувофиқ аст ва бозизи ангуштоне ки дар тапонча буданд ба ӯ тааллуқ доранд ва ӯро ҳамчун қотили асосӣ эълон карданд. дар куҷо будани Беҳрӯз Давлатов то ҳол номуайян аст. Беҳрӯз Давлатов ба Баҳром Давлатов аз чорум шӯъба ягон наздикӣ доранд? бале, Беҳрӯз Давлатов бародари Баҳром Давлатов мебошанд. рафиқ Сардор, дар ҳақиқат дар мавзӯи дарвеш шералӣ маводҳои нав омодаанд ки мо корро шурӯъ намоем. бисёр хуб. суҳроб, довуд, аз ин ки шумо бо гурӯҳатон нисбати коратон ҷиддӣ рафтор мекунед, иҷрои ин корро ба зиммаи шумо миспорам. вақт ниҳоят кам аст. ман мунтазири натиҷа ҳастам. баҳром ман фикр мекунам ин дафъа қарзи туро бармегардонам. инҳо рафиқони наздики Беҳрӯзанд. онҳо нағз медонанд ки вай сагбача дар куҷост. از اینجا بودن اینها هیچ فایده نیست. ана инаш моли бад не. ин байвазёне ки Баҳром гирифта буд. оҳ,
سفید ما را به این روزها میرسانیده باشد رستم. انشالله بیاروز انشالله. مرا در پایان انتظار باش. سلام پدر جان، مادر جان عزیزم. ببخشید که دیر به عیادتتان آمدم. در زنده بودنتان این را احساس نمی کردم که چه خیلی شما برای من عزیزید، لازمید. من محتاج مصلحت های شمایانم. پدری خیرتمندم. من در یک حالتی هستم که نمیدانم چیکار کنم. مادری عزیزم، چه خیلی مهربانی های شما نمیرسد. همون وقت گپی ما رو هیچ کس نگرفت. من باید تو رو همون وقت میکشتم. من نمیفهمم چه خیلی گپ. تو کیستی؟ من به تو چی بدی کردم؟ گپا کم کن. وقتی تو هم رسید مستفید مای خفوش بتوانی؟ بله میتونم. هک رستم. رستم دستانت رو بردار. تو هم پشیمانی که مرا در وقتش نکشتی. بهرام را مجبوری زندانی کرده. مادرم را در بی صاحب خانه از غم و غصه کشته. پدرم را. بس کن. آرام شو. من از این گروه نیستم. اکای بهرام برای من خدمت‌های زیاد کرده. حاضر وقتی آن رسیده از این خدمت‌ها رو برگردانم. من برای همین اینجایم. نمیخواهم که تو یکان آزاره بین. برای همین بیا با من برویم.
برای این کار تز انجام دادن تو با من در کاری. من دیر کردم. نه برعکس. یا تو بگو او را میابی یا مصلحتمان تماما دیگر میشود. من هیچ نمیفهمم، هیچ باوریم نمیآید که یک کودکی فیسین. آروم باشید رئیسم، همه کار حل میشود. جانی نیست که در پیش مرگ تسلیم نشود. شما آدمی بزرگید مثل کوه. وای چی؟ یک خاموشک از خاموشک هم خردتر. از شبکه اینترنتی نماینده فرستادند که تو تجهیزات ها رو عوض نمایند. اجازت هست؟ مالش رئیس، من با اتاق کاری هم میروم. یک زنگ زده میفهمم که از این سگ بچه یگان خبری هست یا نه. من نمیفهمم. تو میدونی که چی کاری نکنی میموری، امروز یا فردا. لیک رفتارهای میکنی که گویا نمیمرده باشی. تو چی فیلسوفی یا که اوستا؟ هیچ باوریت نمی اومده که امروز هم به سر تو می اومده است؟ ها؟ چی؟ من میخوام که تو با من قصه کنی. برای چی؟ برای کدام ناحقی پدر من نسبت تو، یا ناحقی برادرم، یا مادرم یگان ناحقی کرده بود که تو ما رو به امروز رسوندی. خلاصه وقت کم است. گربزن گوشم با تو. تو کیستی که با من خیلی گپ میزنید؟ شروع کن. بعد از آن که فرهاد غیر قانونی بودنی حاجتهای شرکت ما رو فهمید، اون نخواست با ما همکاری کند. من مجبور بودم که ابیکت های ساختمانی را به انجام رسانم. لیک غیر از بانک پدرت یگان بانک اینقدر مبلغی کلان داده نمی توانست.
برای همین من مجبور شدم عبدالله را دعوت کنم. عبدالله باشد به خاطر وظیفه گپی مرا رد نکرد، حتی یاردم کرد. آدمی را یافت که چی طور برطرف کردنی پدرت را کشید، بهرام را به زندان شناند و تو را به خدمت روان کرد. من در حق یگان تای شما یگان کار نکردم. چی بعد اینقدر کارها گفتنی که تو گناهگار نیستی ها؟ حیوان! باز با چی گپ خودت رو بیگناه برآوردنی ها؟ تلفنی مرا گیر. آخرین زنگ رو بین. همش رو میفهمی. ما که جزای تو رو از روی قانون دیم، تو حتی ارزش مرگ رو نداری. تو رو زنده بر آمدن نمانید، میفهمید؟ زنده بر آمدن نجوم
بازی تمام. آرام باش. او را بره و گروه اکسپرتیز رو دعوت نمایید. این از گروهی زودامال است با فکرم. از پیشی دریافتم. رسانید. نجوم نجوم همینقدر قوت داری تو بجومی برای چوچه بسیار نجوم نجوم بسیار گفتستم بسیار عاقبت کاری بعدن همین. بعد از اون که فرهاد غیر قانونی بودنی حجت های شرکت ما رو فهمید. سید شما حالا در بالایید؟ تلفنی درویش هم اونجاست. این خیلی باشد با مرکز زنگ زده رقمی درویش رو زود تفتیش کرده برایید. 15 دقیقه آخر با کی زنگ زده است و با کی صحبت کرده است. زودتر باشید. алло раисҷон ман гуфтам ку чанд рӯз боз ба ман занг назадааст. раисҷон раисҷона дигар гап зада наметавонад. беҳрӯз наход модарҷони ман туро писарҷони худаш хонад. акаам туро бародар хонад. то боши дар ҷавоби ҳамаи ин чунин рафтор мекунӣ? гуноҳи мо чист? чӣ бадӣ кардем мо ба ту? гап зан, корнамак. беҳрӯз исто. беҳрӯз ором шав. ман ҳозир ҳамаашро ба ту мефаҳмонам. беҳрӯз чиро мефаҳмонӣ? ҳамоне ки ҳамааш барои сохтмони як бино аст? 30% ба фикрам наздик аст. фоизи ваъдакардагиашон туро кур кард? не, мансур, туро худо задааст.
خبردار نیستی؟ بهروز اگر چونی نمی بود تو با برادر و مادرت این خیل رفتار نمی کردی. بهروز؟ اکان؟ شما چی کار میکنید؟ در اینجا چی گپ است؟ من با تو گپ ندارم. خدا جزایت رو دهد. بهروز آقا تو چی کار کردی؟ بهروز گریه نکن جانی. تو چی خبر زیبایی؟ من میخواهم خنده شیرینی تو رو بینم. بهروز چشمت رو نپوش. رفتم دستا بالا نگان حرکتی نشو. زودیاری تجلی به اینجا. عمر ما میرود دور، نام نکو میماند، نام نکو میماند، لحظه ها میگذرد، دیده برو میماند، دیده برو میماند. این جهانی پر درد است برای همه کس، ناموننگی که تو داری از تو این میماند، از تو این میماند، از تو این میماند. دلا هرگیز مروی از پی آزردن تو ندانی پس از این از تو چی میماند. لحظه ها میگذرد، دیده برو میماند، دیده برو میماند. ثانیه ها چقدر نامردن، اینقدر بگردی هم میگردن، پس نگشتن پس از رفتن نشو، اقربت کن
به جهت میگردم ثانیه ها چقدر نامردم اینقدر بگیردی هم میگردم از نگشتن پس از رفتن نشو آخر بکن به جهت میگردم عمر ما میرود تو نام نکو میماند نام نکو میماند لحظه ها میگذرد دیده برو میماند دیده برو میماند لحظه ها میگذرد دیده برو میماند دیده برو میماند